تحتلنا نبرخ ميريام يوسف حدا من اسي اب وصاي هاجر ناي دحر مرقات مرتي ككاتاتل دحر مصنح تمرتو زازيمو نابتي زسرحالو زنبره تكال تملسه مستوم اب تتكال ننويح عمت زسرحو قدايم سراحتنياتات دما علال كفته اتوم سراحتنياتات كاب اوان حرنتاو قالسي اتحيزوم كساب تعلت اب تمويان اب تتكالن عبي تمكرو زدلو بيوم اتمن اسي نتقدمي حيدت عمتات زتفليه تكال كاب ناي تمرتي مدبو مستملسه زتفليه اقراربا نبرو بزعبا تنسو زوسخه تمرتي ماكل بمقبار دما انا انابله بزعبا نفسو سرحو بقعاتو اغليحو كزارب جمره بعقلي كسمعو زصنحو مسارحتو بصحيو نزلو درجه زغبا كبري دحر مهاب اتي ابايتا زلو نايت تكال كوننتن غبراوي افاتاتحون كردو فتنو انت خونه انا زبلكوا قنعتي بزسمع قانا رؤيتاتاتهم كقبل قرب اينبرن تمرتي انت خونه كاب بالدما حنت فصامه كعللو وسنو اب ميداسي زيتي كم مماغرتي تواهبنا بمبال حدا كاب اتوم علال جمره انت خونه زوهابنا زنبرا مقنن ازين وحداتين حاو مسهارمن كيطفا تباهيلون اتمغبي تسريحو مستوده اب موداتا زيت لو نمبلين زاتوا انا ترنيا مغاب خلخو زغاطمن خعللكا بمنبال انفت نايت علال قيرو مسارحتو نت علال حدثت سلا زينبرو فشخ بلو علالو دما قصله نزن بخندي اغزيو زركبا زيتي ابناتي ناي مغبنا ابري كم غله خبل كعخون قدمو انتاي كي تقمانيرن نابرا قدمنا بمبال سرحي قصيله ابالاتي ون مغيبه انت خونه زتوهبنا مقنن يبزحا يوحدا اب غبو معلا كم زيوعالا دما تفلته كمزنا خونه اتا ناي غزي ناي ربع اخيبا مصت حق تحايش ابتا اخيبا كتل عليا زبل قمت አይነበረንን አበ ህዝባው ግንባር ግን ይዕበ ይንአስ ጌጋታት ክእረም ስለዝነበሮ አነውን ካብ ጌጋ ናጻ አይነበርኩን ትማሊ ተረኛ መጋቦ ዝነበርኩም ዘይቲ ብግቡ አይተጠቀምኩሙሉን እቲ ዘይቲ መን ይخعዎ ዝብል ሕቶ ድማ መጸ ግብረይ ፈሊጠ አስቀጥ አበልኩ ነጻ ግን አይወጻኩን ሓንቲ ብጸይቲ ስመይ ጸዊዓ ንቀፈትንሞ ስቅ ምባለይ ኣብ ርእሲ ጌጋ ስለዝነበረ سلمنتاي سق مريصه تحاتتكو كابتن قفيتا كغلاغل دما هاندبت زهبو ملسي قلچ بلني وا اتمبصت شمونت تانكتات صلاي اقاصيله انا زيبولكوس زي تقما زي تخيعه انا خبل اتا انا مبال سلا زي كالكواي بمبال نتا غانتا ازانيو نقفيتو كفاخوس كم زفتنه ازن تولو نزردو حدا عب تمرت زلو ملأختي وسابيلو نابوانينو تعزره اتوم مستمن اسي زترفو كلت خالو دما تقبل ابيلم سلازي مسيل كانتا يامصا كاندي بصاي نحنا زعبينا ام مصاصا نعاي طراي سمعوني اني بلوصن قنعن زبل اينبرن تمرت زلوون زيبلون كل ببخلتو نسورا ايرترا سلازبركتينا تعاويتنا አይኮነን ንናአሹ ነገራት ንዝፈጸምናዮ ዓበይቲ ቅያታቱን አነ ይልና አይጸወናሉን አነ መባል አይዕውተናኒው ነቲ ብተመክሮ ዝበልጸካ ሰብ ዋጋ መሃቡን ምልክት ስልጣነ እዩ ሰባት ከአብ ቆንዱ ብምምልላ ኢና ንዓብን ንመሃርን ሕጂ ሰናይ ናይ ምጅማር ግዜ ይግበረልካ ዘለውና ብድሆታት ግን ኣብ ጉዕዞ ብኸመይ ይፍትሑ እና ነጸረልካ ክኸይድ እዩ ንስኻ በተወሲኽካዮ መጺካ ዘለኻ ፍልጠት نحنا دما بتخصع حج زدلبنايو تمكرو تملالينا كنسرحينا بمبال قديفومو ننابوانينوم تمرقفو ابوان حرنتاو قالسي اب ميدا كاب زنبره كورسون كاب زلو بهالي حاده تحتنايو دربخا مقتال يبلو نيرم تغادلتي زمصا كالو عدي منبابرو محبراوي كونتات درجات مرتي هايمانوت بهير زبلو قدايات مسرتاويان حطوتات اينبرون زمصا كالو دربي تقتل اب حاده لعل ولقخا زسرع علامه تسمر تحتنا حاده يلو كابزي يجمر دق قطر ود ختما حبتام دخا مهور زي تمهره ود قال اسلام كريستيان كله
أب حد حبراو علامة يسمر دربها مقتل قليل مسرح أكوان تزينبره نحبر من النتن علامان أب مهناسكن تزعبي تراس تتصاوته مقالسي باتا ينيرو حجز لنا يوان زتفلي مدرخيو كمتي ناي وان حارنتاو قالسي فللياتنا بقليلو زي قتلو كخونو يخوليوم اتا آننت جن كل جزء كقتل كابزلو وبهاريو مغنياتو آننتاوي اتحاساسبا مستير عاوتنا اين برن بحجون كخون اي كالنيو بحفشا ابززلنا يو توادا دار عالم سبات بقعتنا كبابيلنا كاب مسارحتنا كونه بصوتنا صبل ليلنا نايمر اي طمح كهلونا يخاليو نوري يبلون عبيت زين سبون زلو اي مثلا اب موداتا جن معيري ادمعنت وي وصيت سراحنا دمر ولقاوي ابركتون تمالالعنت اند امبر وصيت صاري ناي حدا وغن ايكونن كمزي زعمسل منفس حدا حقي كاب مغنزابون كغاردنا يخاليو ولقاوي علامه اب منصر حبراوي وي هاغراوي علامه اتينا كنري زي مقال كال كابزي زبغس صغم كخون يخاليو ولقاوي علاماتاتنان راينان اب مقان هاغراوي علامان راين اسانينا مس زين خيد نفسنا قدم تزعابي علامه قرب ارحق ابيلا سوغيما خيتهلو كل غزي غلص مبال ايصلاني انت اندل هيصنا انت لنا دما ناب حديدنا نملس دحرنا انت لنا فتنتنا نوسخ بآنه زملليو نصعرنا بركتون كالوت افلطن كبرن زيهب بهاريات استعابلنا مسنخون جن نعبيتنا نعبيت حبرتسبنا ازي حدغنياي ولقاونت يعبي حبراو سراحن ناي ممللا منفسن دما يعنو بقند دما نخوننت بملئات كنرئن قبوء نباب ناي كونتاتنا كهلونان ايخلنانيو اب هاجرنا ني إرترا هيوتون عدلاتون زخفل زل زيغا ماليا يبولون ملو هيوتو نهاجر كرتت النابله كبدت عمامو ابزحتتل اوان جن انا دا انتاي غيره سب كالو اندي زغبر زلو كبلوها خلو نزا نفسها منن يخاتبلا عاب تمرتخ اتمهار تحت مبال ني حده درجه تمرتي باجلا مسحازنا ጫፍ ዲ ዓለም ዝበጽحنا ኮይኑ ዝስማዓና ሰባት ክንህልውን ንኽእሊና ፍልጠት ግን ደረት የብሉን ሰባት ክኔትን ድልቦ ቀለም ዝኸይድ ንቕሓትን ተመክሮን ምስ ዘየሰንዮ ጠቃሚ ትምህርቲ ኣይኮነን ብኸምዚ መንገዲ ምህሮና ንሕብረተሰብ ግብራዊ ለውጥን ማሕበራዊ ንቕሓትን ክፈጥር ምስ ዘይክእል ድማ መሃይም ካብ ምዃን ኣየናግፈናን ብቐንዱ ፍልጠት እናወሰኽና ኣብ እንኸደሉ እዋን ካብ ዝፈለጥናዮ ንላዕሊ ዘይንፈልጦ ብዙሕ ከም ዝተረፈና ክንግንዘብ ይግባእ እቲ ንዓና ዝተረፈና ፍልጠት ከዓ ኣብ ካልኦት ከም ዘሎ ምፍላጥ ኣገዳሲ እዩ ስለዚ ንዝያዳ ዕብየት ትሕትናስ ኣዝዩ መድልየና نبات ميديا